ماشاءاللہ، ماشاءاللہ، میں آنا جیڑا مزہ اتھا ہے شادی نا، او کدرے وی نہیں۔ انگلینڈ اساں ساری ہیڈیک اپنے سرے پر کری تے تیار کرنے شادی، اتھا فون مارو، کم تیار۔ انہاں جیڑا، اک اور میں چیز تساں دسنا نا، خیر تعارف کرانے لوڑ کوئی نہیں، مسٹر ٹیز آئس کریم، جیسے کہ تساں جاننے ہوسو، کافی زیادہ فیمس ہے انگلینڈ نے اندر۔ میں تے میں وی ہن اساں انشاءاللہ ایوری ایئر۔ اے جنے 21 سالاں بعد آئے تے میں 23 سالاں بعد۔ ہاں جی۔ آہو۔ آج مہندی ہے آج، اور سیٹ اپ بہت اچھا ہے۔ تم کیا جانو میرے دل میں، تم رہتی ہو دھڑکن کی طرح، یار بدل نہ جانا موسم کی طرح، او میرے یار بدل نہ جانا موسم کی طرح۔ السلام علیکم پبلک، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں چوہدری انیس، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ۔ اس ٹائم جناب میں موجود ہاں نفیس پارک میرپور نے اندر، اور اج نا جڑا ساڑا ولاگ ہے نا، سو تمنے لگی گندا ہوسی۔ اس نے پہلے دو تین دن پہلے اساں ولاگ بنایا سی، مسٹر ٹی نی بیٹی نی شادی سی، ماشاءاللہ نکاح ایونٹ سی، اور اج نے ولاگ نے اندر اساں مہندی جناب او ایونٹ تساں دسنے چلے، اور امید کرساں اے جڑا فنکشن ہے اور خاص کری اے جڑا ولاگ ہے، اسی جناب پسند آسی۔ سو فی الحال جناب تساں آئی سکنے ہو کہ اپر نفیس پارک ہے اور اتھا سائیڈ پر ایک جا بنائی ہوئی نے، جتھا تساں اچھی سکنے ہو، ایونٹس وغیرہ کری سکنے ہو۔ لاسٹ جناب سٹیج اور اس نے بعد باقی سارا جڑا ایونٹ واسطے سیٹ اپ سین تساں کافی زیادہ پسند آیا ہوا ہے۔ اور اس ٹائم بالکل تساں تکی رہے ہو کہ لائٹنگ جڑی ہے کافی زیادہ لو ہوئی چکی ہے۔ مسٹر ٹی حسن انہاں نال گل بات کرساں اور خاص کری اے جڑا سارا اے سیٹ اپ جناب بنایا نے، بڑا ہی خوبصورت ہے، یقین کرو کہ لاسٹ وی میکی کافی زیادہ پسند آیا سی، اے وی جڑا نا کافی زیادہ خوبصورت ہے۔ اور باقی فی الحال اتھے موجود ہاں، سب سے پہلے دسی اوڑا نا کہ اے سینز جناب اتھے نے۔ فی الحال کیمرہ مین جڑے ہیں او سارے آئے، ساڑے حال ٹھیک ہے، مہمان جڑے جا کونی آئے، تے کیونکہ نائٹ ایونٹ ہے مہندی نا، تے انشاءاللہ او فر میں سے دساں۔ دیکھو قریب سے ملے ہیں نصیب سے، آئے گا پل یہ پھر کہاں۔ میں تاں تیرے نال ہی رہنا جی، ہر غم سنگ تیرے سہنا جی، جو جگ سے کہا نہ جائے وہ مجھ کو بس تجھ سے کہنا جی۔ تو نظم نظم سا میرے ہونٹوں پہ ٹھہر جا، میں خواب خواب سا تیری آنکھوں میں جاگوں رے۔ محبت لٹاؤں گا میں چھیڑ کے من کا ساز، ساز پھر گاؤں گا، پھر سب کے دل کو آج۔ I feel love when I look into your eyes. I believe if you move out from my side. ان لمحوں کا مجھے کب سے انتظار تھا، ان خوشیوں کے لیے کب سے بے قرار تھا۔ ہیرے نی میری ہے، ہیرے نی میری ہے، تجھ کو ہی میں چاہوں۔ سب سے پہلے جڑی سیٹنگ ہے نا، او میں سے دسنا چلاں۔ مشا کہ اے ہوسی مرداں نی اور پار جڑی ہے نا، عورتاں نی ہوسی۔ سو ماشاءاللہ یقین کرو کہ بڑا خوبصورت، اگین میں سے دسنا کہ سیٹ اپ بنایا نے۔ لاسٹ اساں جڑا ولاگ بنایا سی نا، اس نے اندر وی جڑا سٹیج لایا سی نے نا، انگلینڈ تو ایک دو بندیاں رابطہ کیتا سی کہ اے سٹیج کس لایا ہوا، اتنا زیادہ ماشاءاللہ خوبصورت سی۔ اس ولاگ تکیا ہوسی۔ سو اے درمیان وچ ایک جگہ بنائی ہوئی نے، مشا کہ اتھے جڑے نا بیسن پھر ڈولکی یا کیا ہوسی سسٹم، می نہیں پتا۔ ماشاءاللہ بہترین۔ اور اے سینز جناب اتھے نے۔ ہاں جی جناب، تقریباً جڑا فنکشن ہے، آلموسٹ سٹارٹ ہوئی چکا ہے۔ مانا سو تکنے سو عبدالرحمان بھائی اور نال ہی قاسم بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ ہاں جی، سناؤ، تساں کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ہو نا؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تے باقی بھائی قاسم، یہ دسو کہ تساں کتھے نے ابو فی الحال؟ راستے پر۔ اچھا۔ پہنچنے والے ہیں۔ اس نے بعد ماشاءاللہ ہن آلموسٹ جڑا فنکشن ہے، اگے میں دسی چکیا کہ سٹارٹ ہونے والا ہے، اور سپیشلی لاسٹ ولاگ نے اندر اے بھائی رو آئے سن، اگر تساں یاد ہوئے، میں اے دسیا سی اس ولاگ نے اندر میں ذکر کرنا کہ اتھوں جڑا ٹلنے پے سن، میں آیا کہ بھائی عمران رو آئی گئے، لیکن اگے جڑا کول آئے نے، میں آیا کہ قاسم صاحب ہن۔ ٹھیک ہے۔ تو باقی اج نے فنکشن نے متعلق کیا دسنا چاہسو، کیا جا فنکشن ہے اور خاص کر یہ سارا سیٹ اپ کیا جا ہویا ہوا ہے؟ آج مہندی ہے آج، اور سیٹ اپ بہت اچھا ہے۔ ٹھیک۔ بہت، بہت اچھا ہے۔ تساں کتنے سال تو بعد مڑی تے آئے ہو پاکستان؟ ایک سال۔ ایک سال؟ آئے تھے پچھلے سال۔ اللہ اللہ، لاسٹ ٹائم آئے؟ جی ہاں۔ مگر اس ایئر کا شروع جب آیا تھا نا، اس تک میں کونی آیا تھا۔ اللہ اللہ۔ اے بھی اس نال آئے سن؟ لاسٹ ایئر۔ اوکے۔ بھائی قاسم، مکی دسو کہ کیا ڈفرنس ہو تکیا اتھاں نی شادیاں وچ، انوائرمنٹ نے لحاظ نال اور خاص کری انگلینڈ نی شادیاں وچ کیا کوئی ڈفرنس ہے پاکستان اور انگلینڈ نی شادیاں وچ؟ موسم، وہ پہلا چیز ہے۔ ٹھیک ہے۔ ادھر بہتر ہے۔ ادھر بہتر ہے؟ زبردست۔ ادھر کیا ہے؟ سردی ول ہونی ہے؟ سردی، بارش، یہ وہ۔ اچھا، اچھا۔ ٹھیک۔ سردی یا بارش کونی، پھر سکائی میں گرے ہوتا ہے۔ ہاں، صحیح۔ اور کہنے کہ ہر سالوں سال اس سیزن ظاہر ہے آئی جانے ہو سونے پاکستان۔ سالوں سال۔ بیکاز انہاں جڑا، ایک اور میں چیز تساں دسنا وا، خیر تعارف کرانے لوڑ کوئی نہیں، مسٹر ٹیز آئس کریم، جسے کہ تساں جاننے ہو سو، کافی زیادہ فیمس ہے انگلینڈ نے اندر، پاکستان نے اندر بھی تساں آئی سکنے ہو۔ انہاں نے جناب جڑی برانچ کھولی ہے، کتھا ہے؟ میرپور؟ میرپور لبدانہ کباب۔ بالکل، بالکل۔ KFC کے برابر۔ بالکل، تے سردیاں وچ پھر ذرا آف سیزن ہونا وا، تے ایک تے ہے کہ انہیں تھوڑا ٹائم لبھی جانا، کتھے لا اگے پچھے پھرنے رہو، خاص کری اسپیشلی پاکستان اچھنے نا، ایوری ایئر تساں اس مطلب اچھنے ہو۔ جی ہاں، جی ہاں۔ بالکل۔ تے پاکستان کیہڑا لگا ہوا تساں کی؟ اسپیشلی آزاد کشمیر میرپور۔ آزاد کشمیر میرپور سب سے اچھا پلیس ہے۔ ہاں۔ لاہور سے بھی، اسلام آباد سے بھی۔ ہاں، تساں لاہور بھی رہے ہو نا؟ جی ہاں۔ بالکل، بالکل۔ تساں کیہڑا لگا ہوا ہے؟ ہاں، صحیح، صحیح۔ بسم اللہ۔ ہاں جی۔ نمبر 1 ڈان، مسٹر انیس سکواڈ۔ بسم اللہ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ میں جو نا ٹائم نہ ہے کڑک۔ 0 او کلاک تے تو جی انہاں نی جڑی ٹائمنگ بھی ہے، اے جنہاں نی فنکشن ہے، انہاں نالوں بھی بہتری ہے۔ انہاں نی ٹائمنگ فنکشن آلیاں نالوں بہتر ہے۔ تے لہذا جے تساں چھوٹے چھوٹے ولاگ بنانا چاہنے ہو تے انیس تے عثمان کی بلاؤ تے ویڈیو بنواؤ تے میموریاں بناؤ تے سارے دوستاں یاراں کی خوش کراؤ۔ دونوں نے ہسنا، سب نوں ہے دسنا۔ آج اچانک تم سے ملے ہم، یہ تو نہیں ہے بے وجہ۔ مینوں جوگی ہونا، مینوں جوگی ہونا، مینوں جوگی ہونا۔ فائنلی جی ساڑے نال موجود ہیں عمران بھائی اور اس سائیڈ بھی ساڑے نال موجود ہیں عمران بھائی، اصلی چ مسٹر ٹی اور مسٹر امیز۔ لاسٹ اساں ولاگ لایا، ماشاءاللہ کافی بھیناں بھرا پسند کیتا اور اس نے وچ ایک مین ساڑا کول جڑا کوسچن ہویا آ، یقین کرو کافی بندیاں رابطہ کیتا۔ اچھا۔ جڑا سیٹ اپ سی نا جڑا سب بنایا سی۔ جی، جی۔ یقین کرو اتنا پسند آیا اور می آنے سن کہ ایک کہڑے بندے بنایا، اس بندے نمبر دیو۔ اور خاص کری میں دسو کہ ساری جڑی تھیم ہے، اے تساں آپے سوچی ہوئی ہے؟ اے جی، to be honest, to be very truthful، جڑا گل حقیقت ہے، اے ماڑی جڑی بیٹی ہے نا، جس نی شادی ہے، او ماشاءاللہ، ماشاءاللہ، اس نے جینیٹکس نے جڑے او ماڑے نے۔ اچھا۔ تے او کافی نا تھاٹ فل ہے تے اوور تھنک کرنی ہے ہر کم۔ ٹھیک ہے۔ جڑا بھی کم کرنی ہے، او کچھ چھ ست واری اس کی سوچی تے کرنی ہے، تے او سارا کچھ زیادہ پریپریشن اس آپے کیتی ہے۔ صحیح۔ ماڑے کول ایک چیز گھندی سی، او کیا ہے؟ بابے نی شکل۔ اس تو علاوہ اس ماشاءاللہ آپ سارا کچھ کیتا۔ صحیح۔ صحیح۔ تے اساں نال ایک اور بھائی موجود ہے، میں بھلی گیا واں، کیا ناں انہاں نا؟ اے اساں نے عزیز دوست تے بھرا تے یار تے ویر تے محترم تے حضور تے حضرت۔ اچھا۔ اے اساں نے بھرا نے مطلوب صاحب فرام UK۔ اے اکرنگٹن تو ہونے سن تے برلے ہونے نو۔ می دسو ہن اے جڑا فنکشن سا سر، اے وی آؤٹ ڈور سا رکھیا ہوا ہے۔ جی ہاں۔ تے ہن اگے جڑے اگلے اچھنے جڑے فنکشن ہیں، او وی آؤٹ ڈور یا؟ نہیں، اگلے دو فنکشن نے جڑے او دو انڈور نے۔ ایک ہے جڑا اوپر جاتلاں والے پاسے ہے، تے دوآ جڑا اتھے میرپور وچ ہی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہن اسپیشلی اوورسیز کی کیا پیغام دینا چاہسو؟ جڑے اس ٹائم تکی رہے ہیں، اسپیشلی ویڈنگز نے ریلیٹڈ، جی۔ یہ جڑا موسم ہے، جی۔ اور خاص کر یہ شادیاں دا سیزن کہنے کہ اتھے کرنی چاہیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں آنا جڑا مزہ اتھے ہے شادی نا، او کدرے بھی نہیں۔ انگلینڈ اساں ساری ہیڈیک اپنے سرے پر کری تے تیار کرنے شادی، اتھے فون مارو، کم تیار، دستی۔ صحیح۔ اتھے کوئی ہیڈیک نہیں ہونی، کوئی رولا نہیں۔ ہاں۔ کھانے آلا، بندے کوالٹی نے، ماشاءاللہ، رشتہ دار بھی سارے نے کھلے ہونے نے اتھے۔ ٹھیک ہے۔ انہاں بھی موقع لبھی جائے تھوڑا جہا، نالے ہالیڈے نہیں ہالیڈے، نالے تھوڑا جشن وشن بھی ہوئی جانا وچ۔ تاں ایوری ایئر تساں اچھنے ہو سونا؟ اساں بلا ناگا بلا جھکا۔ ایوری ایئر، ایوری ایئر، گھٹو گھٹ اک واری۔ میں تے میں بھی ہن آساں انشاءاللہ ایوری ایئر۔ اے جانا 21 سالاں بعد آئے تے میں 23 سالاں بعد۔ نا جی۔ اس چیز نا اصل نال کیاں دا نے اور آئی ہوندے ہیں۔ تساں ہمیشہ کیا اور مزید لیٹ کرنا سی، اس نا مطلب ہے۔ اے نہ دل ہی کوئی نہیں سی۔ او جڑا اتنی دیر ہوئی جائے، جھکا ہوئی جانا نا۔ ہاں، اے جھکا بچیاں نال لاؤ، انہاں کی پاکستان لیاؤ، تھوڑی ہوا اپنے ملکاں نی لواؤ، تے انہاں کی بھی خوش کراؤ۔ They need to remember the roots. روٹس اپنے جڑے بھلنے نہیں چاہیے۔ ٹھیک ہے۔ تساں دسو کہ کیا تساں ڈفرنس تکیا انہاں 23 سالاں وچ؟ کافی چینجنگ ہوئی ہے انشاءاللہ۔ ہن یہ کوشش ہے کہ روز اچھو تے اتھے اور سالوں سال اچھا اپنے بندہ کول بھی اچھنا چاہیے، نال نکیاں کی بھی آنو۔ جی ہاں، نکیاں کی بھی آنو، بالکل۔ تے تساں کوئی دسنا چاہو اپنے ایریا بارے، کیونکہ پلاک نی ماشاءاللہ اپنی خوبصورتی ہے، کیا خیال ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ویری نائس۔ سینری ماشاءاللہ بہترین ہے، الحمدللہ۔ پورا علاقہ میرپور بھی تے چکسواری تے ڈڈیال تے پلاک ماشاءاللہ۔ او اساں آزاد کشمیر ماشاءاللہ چھا گئی جی، اساں نے ماشاءاللہ۔ تو باقی انشاءاللہ ہن جڑا ایونٹ ہے، او شروع ہونے والا ہے۔ جی، بالکل۔ تے انشاءاللہ میں اس دسنا ہے، جتنا سارے کولوں کور ہوئی سکیا۔ انشاءاللہ، جزاک اللہ خیر۔ ماشاءاللہ جی، تساں اپنے ایریا نا دسو کہ تساں کتھے نے اتھے رہائشی ہو پاکستان نے اندر؟ اتھے اساں دینے رہنے آں۔ دینے نے؟ جی۔ ٹھیک، ٹھیک۔ دینا سوہنا ہے یا ساڑا کشمیر؟ آزاد کشمیر، all the way، 100%۔ میں نکا ہوندا، او تے پیار ہوئی گیا، میرپور تو باہر ہی نہیں نکلنا چاہنا۔ نا جی۔ او بھی ایسا کدھر کھلتے ہیں، میں اسی بلانا۔ ہاں۔ اسے پوچھو، او بھی پہلی باری آیا۔ اے، میں تساں پہلاں دسی بیٹھا، ماڑی بیٹی ہے جڑی، اس نا دل سی بس تھوڑا جہا نویکلا کم ہویا۔ اچھا۔ تے اس نی مرضی نال اے سارا کچھ ہویا، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اسے بکنگ کیتیاں، اسے ہی رابطے کیتے، اسے ہی مہندی والے بلائے، اسے ہی کیمرے والے بلائے۔ ہاں۔ میں کس کی بلایا؟ میں چوہدری انیس کی بلایا۔ تھینک یو۔ چوہدری انیس۔ او میرے دل کے لفافے میں تیرا خط ہے جانیاں۔ قسم سے، قسم سے۔ سوہنا سوہنا اتنا بھی کیسے تو سوہنا۔ بے ماہی میرا کتھے نہیں او دل لگنا۔ عطر عطر سا میرے کناں دے وچ پیپل پتیاں، باہی چوڑا کھنکے۔ میں فقیر تیرے قربت کا، تجھ سے تو مانگوں رے۔ تو شنگار میرا، تو ہے ماہی گہنا وے۔ Give the three small flags. So you get up. تیرے لئی دعا منگدا، میں جتھے جتھے جاواں ہیریے، سنگ تیرا پرچھاواں منگدا۔ جو جگ سے کہا نہ جائے، بس تجھ سے کہنا جی۔ کوششاں میں کریے، کوششاں میں کریے، تجھ کو بھول نہ پاؤں۔ دور تک جاؤں گا، اس منظر کو، اس نین تیرے، چین میرے، لٹدے رہن رکانے۔ جتھے دیکھاں توں ہی دسدیں، بھلیکھے پین رکانے۔ مسٹر ریحان ڈڈیال کے میرپور تک کری ہے پریشان۔ And then we got Mr. Ratish. اس منڈے پوری کری چھوڑی ماڑی اک نکی وش۔ آئے او سوہنیو۔ اکھیاں نال کہہ گئی ایں، روح کڈھ کے لے گئی ایں، توں ذہن چ بہہ گئی ایں، او آفت بہہ گئی اے۔ بلو ہس دے تاں دل جا کھڑدا نی، لیکھے جند لاؤن نوں پھردا نی، تیرے لئی بڑے ہجردا نی، رہندا بے چین رکانے۔ لو جی جناب، ایونٹ سارا تقریباً جڑا آ، تقریباً او ختم ہوئی چکیا ہوا ہے اور اے ولاگ تساں دسیا۔ امید کرنا اس ولاگ جڑا ہے او پسند آیا ہوسی اور اسپیشلی سارے عمران بھائی، باقی دوست احباب، یقین کرو کہ اتنے اخلاقی لوگ کہ کوئی مثال نہیں انہاں نی، ٹھیک ہے۔ تساں تکیا ہوسی انہاں نا لہجہ وغیرہ، ایوری تھنگ، بہت چنگے اور ڈاؤن ٹو ارتھ بندے۔ یقین کرو کہ ہونیاں سم ٹائم بندیاں کچھ ہونا، تھوڑا بہت نخرہ وغیرہ ہونا، لیکن انہاں بندیاں کوئی نہیں، بہت چنگی فیملی ہے ماشاءاللہ۔ تے چاہنا منہ بائی سکنا سا، لیکن ہے کہ نہیں، میں کہ اپنے ویورز کی دساں اور تساں وی یہ گل نوٹ کرتی ہوسی۔ سو اس طرح امید ہو اجازت، امید کرنا ولاگ پسند آیا ہوسی، اپنا بہت سارا خیال رکھے، میکی اپنی دعا جناب یاد رکھے، اللہ سوہنے حوالے۔